سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدالو علتا وزيناتات إرترا زتلك حتى جنزب زملكت زوز ميستيرا وعل حدش أهدوتات سراويت إرترا ناب تقرأي آتم هلاو مقلاتو سودان مرخات إثيوبيا مملاسا أبقماقم بحر جيبوتي جالبا سدتنياتات متحالة أب إثيوبيا كل الأورومو زقات متقعت بومبن نفرت وق تشاينا كل اير تايوان متحسنن كالن زدس زيناتات حيزلكم مصيلغو ابزا چانل دما ناي وتر تخاتاتلتن مخان سبسكرايب كتغبرو بخبر يعدمكم إرترا بمنقد منيستر فاينانس تهاجر جيرا كاب حانتي أو هاجر بيلاروس تركب تكال أبنيت عنا بروجكتات كوعلي زتبهاله كسب العلف فرق بليون يورو زبصح جنزب كم استلقحت حدا بمنقدين أي حبرات منقستات أمريكا كوميشن صدتان ملوات انزبهال تكال منقستي تزرقحي زلو ميستراو عليو أقالي زلو أبتي تزرقحي زلو ميستراو علكا إرترا بمنقد منيستر فاينانس جيرا أبزا حلف عامت كل التشحن عسران ورح عسر تخلته على عسر تحده كباب بيلاروس تركب تكنو انفستمنت مودول ليميتد تبهال تكال 521 مليون 437 شحن 477 يورو كتلك أحكام استسمامعت تجنزب كأ حانتي كالو تبهال تكال أب إرترا أبنيت عنا بروجكتات كتوفرو كم زخونة تقاليتو أزي حجي إرترا تلقي حتو تبهايلي زولو جنزب بزملكات جنا قدم حجي بو جنزب مزي إرترا بزعبو زتو هابا زخونة مجلس الزي اللي خوينو أبتناي حبرات منقستات أمريكا ناي كوميشن صقتان ملوواتن مرو حبريتات تزرقحي زولو ميستراو علكا ملو زرزر ناي تزتقبرو علي زرقا كم ذكرك قدم حجوان إرترا كاب قطر زتلقي حتو 350 مليون دولار زبصح جنزب بزملكات مس بانك قطر أب كركر تركب كوينا اتناي قطر ماكلاي بانك خاني إرترا بريطانيا أمريكان لقحو كملاسولو كستات كخافتي ترأي صنيحو أب إثيوبيا بتقراي زلو كينات بستفلالي كبابيتات تكلل جينا قصاله خمزلو يحبروا الله بزلو اوان اكسترنال بروجرام ويزيرو بتبهال معكن حجون حدث سراويت إرترا ناب تقراي آتو خمزلو تصبصيوا اتا معكن اوصياتا بزلا حبريتا كم زنصرو بوغن روبا مرب رامان ناب كتماتات عدوان اخسومن انفت حدث سراويت إرترا آتيو خمزلو يتصبصيوا زلا كم ذكر قدماي منيستر إثيوبيا أبي أحمد سراويت إرترا كاب تقراي كوصو تسمعنا آلنا دحر مبال منيستر وصاي قديات إثيوبيا سراويت إرترا خوص جميرا آلو كبل تسمعين ريو كالي مس إثيوبيا بزتحاز دما أبي إثيوبيا بحفاشة خابت زوبا عودت ككبر زصنحه فلوي الأخ حبرت إيروبا زخونة باكا هافيستو لومي نت حبرت صبص أبو كقرب كم زخونة تقليت الله أبدو إثيوبيا سودان زلو وطرات حجون قصيلو كم زلو بوغن إثيوبيا زركبو نبرتناي تنايدوب كبابنا محادرتن يقول زلو سراوي السودان حجون اب تخبابه كم زركب اتم نبرتناي تخبابه كحبرون كلو اب حرشاتاتهم كرامات زطلبو سرحات حرشا كيكايد دما سراوي السودان صقامي فطرلهم كم زلو محابيرهم نتي ابزدوب سودان زلو وطرات كلتيان هاجرات حانتي نتحنت تحتاتيت كغبرات صنحا خوينن منيستر وصاي غدايات إثيوبيا زخونه دمق مكونن اهغراو محبرسب نورار سودان زي مخنانو زحزني كبل ابز حلفه قربه معلتات نوكلت حبرت اوروبا حابيرو منباري يذكر እዚ ከምዚለን ከሎ ድማ ሱዳን እቶም ኣብዶብ መስ ኢትዮጵያ ኣብ ዝተገብረ ግጭት ማሪኻቶም ዝነበረ ሰራዊት ፌደራል ከም ድማ ምልሻ ክልል ኣምሓራ ናብ ዓዶም መሊሳቶም ከም ዘላ ተገሊጹ ነዛ መልኪት ከዓ ነቶም ኣብዶብ ዝርከቡ ሰራዊት ሱዳን ላዕለዋይ ኣዛዚኦም ዝኾነ ሌተናል ጀነራል መሐመድ ሐሰን ከራር ኣብ ዝሃቦ መግለጺ እቶም ምሩኻት በሰብኣዊ ኣገባብ ተታሒዞም ከም ዝነበሩ ሱዳን ምስ ጎረባብታ ሰላም እትደሊ ከም ዝኾነት ብዘረብ መልክዕ ከዓ ዓለም ለኸ ሕግታት ምሩኻት ብዘኽብር ኣገባብ ነቶም እስራት ናብ ዓዶም መሊሳቶም ከም ዘላ حابيرو بوغن إثيوبيا دما ناي زوبا غوندر لعلواي حلاف بوليس اتمرخات قصرهم سوسان حدن كم زخنه بسلام ناب عدم تمليسهم كم زلو حابيرو نسودان يغنيلنا كبليو مغلص زهبه أبقما جم بحر جيبوتي حنت جالبا بمقم طلا بوحود 42 سبات كم زتحلو تكال عالم لخو فلسط ويدما IOM أفليتو اتا جالبا بزي حقاويان أساقاقرت تمرح زنبرت مخانا زيقلت اتتكال أبي منزلو كينات ساقيوم نابجوبتي ساقرو زنبارو سوسا سدتنياتات حيزا منبارا حابيرو مغنيات مقم طالة جالبان مننت نايتوم سدتنياتاتنجن زاقيت أي تفلتن زلا IOM حجون أوش متعرب سرح نمركابيلوم أزي حدقنيا من قد زتقوم أفريقاويان من إسيات كونتاتهم كمزا شغلو ونقريز الله
بمخنيات لبدا كورونا دوب بزحات هاجرات تعاطيو بمهلاو بزحات ناب هاجروم كملوسي يقددو كم زلوون أزخاخيرو ካብዚ ብዝብገስ ኣሽሓት ስደተኛታት ኣብ የመን ከም ዘለውን ኣዝዩ ሓደገኛ ኩነታት ይነብሩን ኣሰጋገርቲ ብኣስገዳድ ናብ ሃገሮም ከም ዝመልስዎምን እቲ ትካል እውን ጠቒሱሎ በዚ ናይ ጅቡቲ መስመር ኣሽሓት ዝቆፀሩ ኢትዮጵያውያን ዝርከብዎም ስደተኛታት ናብታ ቡኪናት ሓድሕድ ትሕመስ ዘላ የመን ከም ዝሰገሩ ዝፍለጥ ኮይኑ ኣብዚ ቀረባ ዓመታት ብዓሰርተታት ኣሽሓት ዝቆፀሩ ኢትዮጵያውያን ኣብቲ ኩነታት ናይ የመን ተዓጊቶም ኣብ ፀገም ኣትዮም ምንባሮም ይዝከር እዞም ስደተኛታት ናብ ስዑድ ዓረብ እትርከበን ሃገራት ማእከላይ ምብራቅ ንምእታውዮም ንየመን ከም መሰጋገሪ ዝጥቀሙላ ኣብ ምዕራብ ክልል ኦሮሞ እትርከብ ነቐምት እትበሃል ከተማ ናብ ሓደ ሆቴል ብዝተደርበየ ናይ ኢድ ቦምባ ህይወት ሓንቲ ውልቀ ሰብ ጠፊኡ 10 ሰባት ኣካላዊ መጉዳእቲ ከም ዝበፅሖም ክሕበር እንከሎ እቲ ቦምባ ከዓ ኣብቲ ሆቴል ናብ ዝነበሩ ሓይልታት ፀጥታ ከም ዝተደርበየ እውን ተገሊጹሎ ኣዛዚ ፍሉይ ሓይሊ ነቀምቲ ኮማንደር ግርማ ኣብዲሳ ኣብ ዝሃቦ መግለጺ ካብ መንጎቶም ጉድኣት ዝበፅሖም ሰባት እቶም 4 ኣባላት ፀጥታ ከም ዝኾኑን እቶም 6 ከዓ ሰላማውያን ሰባት ምዃኖም ገሊጹሎ እቲ ኮማንደር ወሲኹ እቶም ሓይልታት ፀጥታ ናይ ሲቪል ክዳን ተኸዲኖም ኣገልግሎት እቲ ሆቴል ይረኽቡ ከም ዝነበሩ በቲ መጥቃዕቲ ከዓ 10 ሰብ ጉድኣት በፂሕዎ ክብል ተዛሪቡ በቲ መጥቃዕቲ ህይወታ ዝሓለፈት ውልቀ ሰብ ኣብቲ ሆቴል ዝነበረት ሲቪል ምዃና እውን ተረጋጊጹሎ እዚ መጥቃዕቲ ዕጡቃት ኦነግ ሸኔ ፈጺሞሞ ዝብል ኮማንደር ግርማ ካልእ ዝጥርጠር ኣካል የለን ኣብዚ ሕጂ እዋን ኦነግ ሸኔ ጸላኢና ኮይኑሎ እዚ ርግፀኛ ኮይነ ዝዛረቦ ቅድሚ ሕጂ ቦምባ ብምድርባይ ጢት ብምትኳስ ሰብ ዝቆትሉ ዝነበሩ ንሳቶም እዮም ይብል መዚ መጥቃዕቲ ብዝተሓዝ ድማ ብርክት ዝበሉ ሓይልታት ፀጥታ ኣብ ትሕቲ ቁፅር ከም ዝውዓሉውን እቲ ኣዛዚ ሓቢሩሎ መንግስትን ኣካላት ፀጥታን ኣብ ምዕራብ ኦሮሞ ንዝፍፀሙ መጥቃዕታት ተሓታቲ ዝገብርዎ ኦነግ ሸኔ ንነፍሱ ሰራዊት ናጽነት ኦሮሞ ኢሉ ዝጽውዕ ኮይኑ ኣብቲ ከባቢ ብተደጋጋሚ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ብዝበጽሕ መጥቃዕታት ሽሙ ብተደጋጋሚ ይዘለዓል ኣብ ዝቐረበ እዋን እውን ኣብ ምዕራብ ወለጋ ኣብ ዝርከቡ ከባቢታት ብዝተፈጸሙ መጥቃዕታት ብዙሓት ሰባት ምሞቶም ዝዝከር እዩ ታይዋን ብዙሓት ነፈርቲ ውግእ ቻይና ብሶኒ ናብ ክልል ኣየራት ሒሰን ከም ዝኣተዋ ኸሲሳ እቲ ብሚኒስተር ምክልኻል ታይዋን ዝተዋሃበ መግለጺ እተን ክልል ኣየር ታይዋን ጥሒሰን ዝኣተዋ ነፈርቲ ውግእ ቻይና 25 ከም ዝኾናን ካብአን ኒኩለር ዝጽዕና ነፈርቲ ውግእ እውን ከም ዝርከብአን ሓቢሩ ነፈርቲ ውግእ ቻይና ንክልል ኣየር ታይዋን ጥሒሰን ኣትየን ክበሃል እዚ ናይ መጀመርታ እኳ እንተዘይኮነ ክንደዚ ብዝሕን ነፈርቲ ኣብ ሓደ እዋን ናብ ክልል ኣየር ታይዋን ኣትየን ክበሃል ግን ናይ መጀመርታ እዩ እዚ ሃንደበታዊ ዝተባሃለ ምብራር ጨፍራ ነፈርቲ ውግእ ቻይና ሕብራት መንግስታት ኣሜሪካ ቻይና ነቲ ኣብ ልዕሊ ታይዋን ተርእዮ ዘላ ተተነኻሊ ባህሪ መጠንቀቕታ ምስ ሃበትሉ እዩ ዝካየድ ዘሎ ቻይና ንታይዋን ከም ሓንቲ ካብኣ ዝተፈንጨለት ዞባ ትርእያ እኳ እንተኾነት ዴሞክራሲያዊት ታይዋን ንነብሳ ከም ሓንቲ ልዕላዊት ሃገር እያ ትሰምያ ታይዋን ኣብ ዝሃበቶ መግለፂ ከዓ እተን ንክልል ኣየራት ሒሰን ዝበለተን ነፈርቲ ውግእ ቻይና 18 ናይ ውግእ ነፈርቲ 4 ከቢድ ቦምባ ዝፅዕና 2 ፀረ ሳብማሪን ዝዓጠቓን ሓንቲ ቅድመ መጠንቀቕታ ትህብ ነፋሪትን ምዃነን ገሊፃ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም